سلام طعنا بلي كبرات تخطاتلتنا عدمستن TBS تلفزيون ننالومي زحازنا يوم زيناتات حيزنا قريبنا لنا نخط كتاتلنا بخبرنا عدم حبيركم سنح بلا إساس فلما زحالف عامت كم زيق الناس تم حلال فوسانة العلوة عزز سراويت بأونتان بعالتان زل علو ناقفتات حيزو عامت انتملع حزون متأن تسألو أبوتو كم زلو تقليسو بحادة وغن أب حادقة حادنة مريحنة أو قلولاون نزاعات وتقرأ أب خبير بهراء ورقة زرحانا ناي قرصي وانا قداسو وسانا انتبال بخالق وان دما بوليتيكاو تتوان عقمتا تقراي بلو علمتان زاقودالا نهزب تقراي فلفل خاليس اقام زخونا وسانا يو الناتبها لينكف دحرز وسانا زي نحوحاتن اتي سراويتن حاويسكا بركت زبولن تودي بامون ترقوم زلوهم سرح كسرحو زخولن زنورو قدست عقمتات أب حادقا زور قلو خونتات زحباء إخوانا اتودب دروكا خلوت خلطة ودبات مالتون سمرات ولدون زفاتران تخوان اتسراويتون قليل زي بها لقصري أولاتون عزوزتون حرامريت نابلو نابتسوعو وكباب خيرم سراويتي ودب مهلاهم يسمع أبنا لومي الزخراوي زينانا والسانتهم عزز تعملكتو بأونتان بألتان صوها بريئتوتات كنا قربنا اتوسانا أقدستي عسرت سلسة ندبتات زي حزن تخون نتا عزار عربيت نتبي قصينا بمزخخار كنجمر أو عاي جزياهم محدار تجراي توهبته لقون حلا في النتن لو ألاو جزعتنا مبلاس وحل سلام من دحنة نزب من الرجاز كورر تحرازي وتسبنا حراك وتس مقبر تمزابلتنا مربتهم مبلاس يكون ما وحيتن داق مهنساتن من الرجاز كم هو نقص على مرسات الطعبة يتعب مفتار نكوينو بتكبر توهو عمام كيف السماء صاني حد جزيون سلازودن عبعنيني سلازركبن هزبنا ونقبو قلقالوت سلازي ركبن زدخمن تلقو زرسع جزياهم محدار كت أنا خرن زتكو مرار حتى تكيهم كم معرار جبا بمتلاقيش جزياهم محدار مسرت حمسة نتدمر حدا بسعيد زلو تدراداري بروتوريا زغنة مبل 10 قبائز كده حوحات جزياهم محدار متعرايز وسنة بزي وعال حدر تقبارا وكون دقافنا نقلص كابزي بتوساقي سراويتنا زو كلهم عبالات كابيني أفتصام سرحهم جمجيمو امنت بسعن لهم عبالاتو متعرر راي كجبر وسينا لنا شامناي قداي العلنات حقن من الرجاز كلهم ستعيشوا حيل عبام سرحهم كجمرو حزبنا بسلام وصي بسلام كأتو بخينا زعانوا هفتن نبرتون كسجن كم محايش نزل خي جبر قراريد كوينهم حزبنا زساقو يزلو أب عمس دكان استيو أب كترانن هنجن أب زي حقهم عدنات عدنا تفترو هفت زبرسن نايت عناق سقم زفترن أم مريت ورا أب استفلالي حاسين مزين سركن ندادن زي حقاو سبزور كم اون كونتراباند زاتو أكلات قدم كبل تفاعتهم تسعري أكلاتن زلوهم بوتان كباب زي يقدس بحقك حتتون حزبنا رفتار خيبو سلام امن ابرو زدف اللغندات نفتار كابانا زد لكل مقبار قالنا اتو تاشعي حادنت حزب تግራይ زرق كابوتان ابوتان دا تنقساقس سلام حزبنا زوخ زخون عينت زي حقا ودابتا تتقيمم بتعمد بحور كباباوي نت كم محبز تقمو اكلات بتري نخنن عسراي حيلتات تግራይ حادنت حلو نغبار زد لكل مملان نلخو دلو نمغبارن كابانا زد لكله كمن نفصمنا غلصنا ناي سراويتنا حدنت نمزغراك بوجل يكون بولقي سراويتنا يلو بزنقساقسو اكلات زي حقاويان مخانم تفليطو كابزي تغبارم زكوطبو انت زي تعقيسوم نحدنت سراويتنا خنبل بمتحدادر دنبنا مسرت حقاو سقمت كمن نوسد بطبقي نفلت عسرت حدا اب تግራይ تفطيرو زلو بوليتيكاو صقم مفتيو بوليتيكاو خوينو إذا دما تجارون طرح امبر ناي كال ناي دغ ايدتاونت كم زيليون كاب عقم حيلتا تصتا تግራይ نلعل زخونه ነገር كم زيلن نزي فصيمنا كم زي نقبل እናገለጽنا ابزي ايد كاتو زدلي زخونه يكون حيلي زي نقبلون اثريرا نقاومن مخانا نገልጽ زلالماو كبرن نجغان سواعتنا تግራይ تسعر طر 14 2017 مقله 15 طريق لتشن 17 عامة مرسم حلالفو وسانن زتتحاز قوامن تግራይ አትያቶ ነራካ በዝባሃል حدغا مبتتان زلحانه مريحنتاو قومنا زستخاخله صلام فوتاون تግራይ
ክንጽረ ዝገበረን ህላው ብሔራዊ ትርጉም ዘለዎን ውሳነ ምዃኑ ብመሪሕነት ህወሓት በብዙሓት አዘዝ ሰራዊትን ናይ ሚድያ ፈለጋቶምን እንትግለጽ ይስማዕ ሳላ እቲ ውሳነ እቲ ትግራይ ድሒናውን ይብሉ ብቀንዱ እቶም ብነቀፌታ ዝለዓሉ ነጥብታት ምላሽ ዝህብ እቲ ውሳነ ከመይ አገዳሲ ምዃኑ እውን ዝገልጽ ናይ ገሊኦም ሓሳብ ከም ዝስዕብ ንምውዳድ ተፈቲኑ ኣሎ ተኸታቲልና ንመለስ ጥሪ ዝተወሰነ ውሳነ ናይ ልዕሊ ኮር ወዘተ እናተባህለ ዝግለጽ ዝኾነ ሰብ ክቃወም ይኽእል እዩ መቃወም ኣይኮነን ዘባእሰና ተኻልእ እውን ክቃወም ይኽእል እዩ ንሕና እውን ክንርድእ ንኽእል ኢና ኣይ መሊስካ እንተዘይውሒጥካያ ዝብል ግን ከመይ ገይሩ ይኸውን ሓሲብና ኢና ጌርናዮ ፈሊጥና ኢና ጌርናዮ ዘኹርዕ ውሳነ ኢና ወሲድና ህዝቢ ትግራይ ዘድሕን ውሳነ ኢና ወሲድና ትግራይ ዝኾነ በትሪ ዘወጣወጣ ሓይሊ ምዝኾነ ኣካል ተጸጊዑ ድላዩ ከም ዘይገብራ ንሕና ከም ዘለና ሓለዋትና ብዘረጋግጽ መንገዲ ኢና ወሲድናዮ ዘይምዕዳል ኮይኑ ሓንቲ ትደልይዋ ነጥብ ተልዕሉ ስለ ትደልዩ እንተዘይ ኮይኑ ብጣዕሚ ኮምፕሬሄንሲቭ ውሳነ እዩ ኩለ መድያዊ ኩሉ ነገር እዩ ዝርኢ 13 ነጥብታት እዮም ሒዞም ኳዳ ኣስቶም 13 ነጥብታት 26 እንደምኾኑ ነይሮም ክበሃሉ ይኽእሉ ይኾኑ ተደሚሮም ዝተረኣዩ ብጣዕሚ ጠቐምቲ ጉዳያት ስለ ዘለዎ ህዝቢ ትግራይ ሕሊፍካ ናይ ምሃብ ድሌት ዕላማ የብሉን ሰራዊት ንሕና መስዋዕትነት ዝኸፈልና ንሕና ዝቆሰልና ዝደመና ዝደኸምና ድሕንነት ትግራይ ንምሕላው እዩ ካብ ጽንተት ንምውፃእ እዩ ህልውና ህዝቢ ትግራይ ንምርግጋጽ እዩ ስለዚ ህልውና ህዝቢ ትግራይ ዝፈታተን ኩነታት ተፈጢሩ ኣሎ ደው ንብል ኣለና ምንታ ህልውና ህዝቢ ትግራይ እያ ታቁም ነገራ ኣብ ሓባር መድረክ ኮይና ካብ ኣፍ ሓርገጽ ወፂኡ ዝውድብ እዚ ሻዕ ካብ ኣፍ ሓርገጽ ንንእሽተይ ንሕንቲ ጠምሊጡ ወፂኡ ብዙሕ ቃልሲ ተገይሩ ደገፍ ማለት ደጋው ደገፍ ብፍላይ ብሰራዊትና ክመጽእ ዝነበረ ደገፍ ኣብ ግዚኡ ክመጽእ ስለ ዘይከኣለ ነዊሕ ርሕቀት ከይዶም ሕዚ ግን ድሓር ዶክተር ደብረጽዮን እውን ክገልጾ ይኸውን ኣብ መወዳእታ እውን ንዑ ዝምልከት ፕሮግራም ክህልወና እዩ ሰራዊት እውን ሪኡ ናይ ህዝቡ ውግንና ሪኡ ናይቲ ውድቡ 50 ዓመት ዝተቃለሰ ውድቡ መንገዲ ሪኡ ህዝቢ ትግራይ እንታይ እዩ ዝደሊ ዘሎ ኢሉ ዝጠላም ዝኾነ ጉጅለኸ ኣብ ምንታይ እዩ ጠጠው ኢሉ ዝኒሆ ንምንታይ እዩ ደው ኢሉ ዝኒሆ ዝብል በደንብ በጽኒዑ ንህዝቢ ትግራይ ናብ ልክዕ ዘእቲ ውሳነታት መምሕላፍ ጀሚሩ ነው ሰራዊት ትግራይ ውሳነታት ላዕለዎት መራሕቲ ዝወሰንዎ ውሳነ ፖለቲካዊ ውሳነ ወይ ናይ መሪሕነት ውሳነ እዩ ናይ መሪሕነት ውሳነ እንድሕር ኮይኑ ወታደራዊ ውሳነ ስለ ዝተባሃለስ ጥይት ብትኳስ ዝፍጸም ውሳነ ይኮነን ናይ መሪሕነት ውሳነ እዩ እቲ ናይ መሪሕነት ውሳነ እዚ በቲ ዝምልከቶ ጌርካ ትቃወመት ኮይንካ ተቃዊምካ ሓሳብካ ትገልጽ ንሕዚ ዝተኻል ኮይኑ ከዓ مستفزمت ورقت نايتو زوسن أكل يزخون السوس لزوسن جن ناو كالي يدخل له مجد خليه يقبل ناو كالي وسيخ يدخل له تصقع له خوني ولا نامي أب تقرأ أي وسينوا أب تقرأ وشتي أب تقرأ يكون خان كالف تقالي سنا خنا ستخون زقبا إيش خالي يسوي مزع شو حرام زخونه ودو ويعرنا وي بايتنا وي وناتي مصو نسم زوسن وسن حد أبغى زي في السم كوينو نعم زقاوم دحر اليوم باقواو ندحر زي فصم كوينو وا من دا يخفصمو ابي دا يخفصم ناي تግራይ ውድብ ዝውስኖ መሪሕነት መሪሕ ኮይኑ ዝወሰነ ውሳነ ኣብ ትግራይ ይፍጸም ጌጋ እንተልውን ብትግራይ ይፍጸም ኣብ ትግራይ ከዓ ይፍጸም ይስተኻኸል ማለት እዩ እቲ ሰራዊትና ዝወሰነ ውሳነ ማለት ላዕለዋይ መሪሕነት ዝወሰነ ውሳነ ብጣዕሚ ብዙሕ ሰብ ብዙሕ ትግራዋይ ደስ ኢልዎ أدنيو تسفى غير لي بتعم وحدات كا يزلال أول لو نسأل أين أنت ميرو نسأل أين أنت قرعيو أبناء حزب ربحاتاتن تقمتاتن أبناء تقرأ حويتن زل أجندة مالتي مهنياتو سألاتنا كل جزينا عنا نخطف أسلة زخنا ليتن كثرن يسعرو نحنا نقاقيو حزبنا ذات في أسانتات تخوينو يشلو منا
جوزي قالي زمرقص زي حيزو زي حساب زي حيزو يولنا صلاة جوزي انت لك نسخان حزب سنة في خاملتي دولية ممالي خاملتي أفتاناتنا نجار كما ستلخو جد حزت هايلكم سكورن لعلو كورن سحادة جاي كما يزبل بوليتيكانيا يزوجع كورن لعلو كورن حدا شعيتا أكيو زحلفون عندهم تزارب سميع اللخو نخت جاجي تشكلن نخت حسوي تشكلن أفتو كل أخيواتنا يرنا هنا أفتنا يتحت أخيوان تساتفنا هنا أفتنا يكورون تساتفنا هنا توسانا يتحتي بب خفل سراويتو بأرمو وسانا مزيو نايتو كور مدقاللي حد فرا نجر كافتنا أي سراويت وسانا أي وسخن نبعلهم قطع مالكم يلقن لعلو كور صيلا أيو لعلو كور إنا خنات في قتبل تايم مخبها لزي زي بيرا ورداتي نسخمون كم جيلكم كتزارو ناتكم سراويتي زي زيتات حسابي نقبلون مالك قال لعلو كور صيلا أخت بالقن كنت قزل على صلاة كتفك أي حزون كسنتك أي زبل صلاة قميتك لعلو كور نحوحاتن يصلاة أخت بالشيميو نايب حق بوليتيكا نياتات ديخم كاي نايب حق رواحة تقرأي يقدسكم دخيو حزز لهم قال لهم بتوعيات بوليتيكانياتات يلون مالتي يكون قال لهم جن بتعام تصارفت خدقما تصارفت يقولون تصارفاي تراجماي نارسيستيك أنا إزفلت أنا إستمهركو أنا ولدو إزي سلطان تزعز تاي مدقمايو كورس ولا أي تيلو تايخ دقم زحيل زي 15 تاريخ 2017 عامة مرات قدم عمستت حازة قوام العلو تأزز سراويت نتقرأ واقع الزخفلن حادنتها الزخفافلن يزبل وقصان نقفتان حزي دحر حاد عامتون وعي أجندا خويني يركب كابتون بأفلا لايزوز وتقادلتي كاب أبزحاتنا حنحت ودباتن اتقوام سكفتا زفتر لهم بركت زبولو سيفيل سيفيك محبراتن الناس معنا يوم زمز أنا مدبدمتا اتوسانك خلص زتبتن عاقم دماكم اللي سلو سبليو نمخانة قوام سلامنتا يوم زقاومو نايقل يوم حساب كم زسعب توادي دولو سراويت ملوء طرح زي كونس ملأ حزب تግራይ ناي حادة قجلة نايتي بتحساسبات فشنا قطيمو إذا كل خسارة نكفل زجبرنا أكل نخون حزب خم حزب خضر نخون ملأ سراويت تግራይ ون حلاو نايت قجلتي نخون بغالع تصوي عمله ناي لكاتي تعسرت حدا مواج أواصو نابلو نما عسكرات آتيهم كواصو خجددو زي حفرو حزب نمنتاي حاتتك نمنتاي تقول لو تطلب كان نابلو نفرارو نأسرو نهادو نزوعلو أكلات إذا تجبر زجبرة كيزي إذا تجبر زي كونسوليديت كجبرو كتأناخرون فتس الكاوي سرعات كتخلون تداليهم وسينهم ممصوم نجيرو منالو إذا ما جلس هو زلوا عندهم تون تايو ملختم تاي دليتهم زبل كل شيء ترى يلو أبكيدو ون بزح جزرينا يومنا حدش نجرونا يكونن زجرمونا يكونن كتتا حزب تግራይ بقالسي صلاة خاب تግራይ وصيو ناب كتماتات تبزتو ملسلو غزي ناب ميديا وصيوم نحنا ناي هو حسراويتنا زبلونا اكلات يوم توملو زدغمو زلو حدش ነገር يكونن تخالي اكل يخردوم زي كاله حزب تግራይ يخردوم زي كاله امبر اقامو منسوم كمجمريا جميرو اي قيروا اب سلطناتكم ابو غاتكم امسططاماتكم زي قيروا اقامو يوم زقصلو زلو مالتيو سلازي التسراويت ناي كله تجراوي مخانو زخ حدا ناي بعلم ناي ولقوم امنت ناي تلعلوا يزلو بجله سراويت ويقعت هو حتى هو وتادر اب سراويت زلو هو حتى هو وتادر اقوام زغلصي ناي سراويت اقوام يكونن زي انا هذا خم حدا تغادلاي اذا خلخو بتعم زحفري نبعلي يحفرني وذ قداي زي لتجراي ببلحتي بتر لوقع مخبرتي وقعتي لوقع جزاتاو حدنت على بتن قصالي ولدتاتون بحقن بسلامه منقد انت خنس طبنجا لحزه طرح لا ومبر هم لمص حماق منقدي امباغننا طريق الحلف صليم تاريخي زكولو مسوات زغبرنا زكولو غنا ورنا جنبنا استمرنا بوليتيكا تاعلي ازي بوليتيكاس براتي تتحزن هيوتكم متحزن كل ما عتل باز تفصي ما حسيو يفكم زل انا هذه من مهرب وزلنا تግራይ
بعسل بحساب دو كبرانو يبحكي أنا بتعمل صار زي بس إحنا قرب بلاشنا ندحريت متبلسنا نحيو واحد كذا كترينا نكمل زي زبالة أبس خالنا بوضع حساب تجمر بزلو ناي نتورك عامل ناي ركب عامي ناي بوزحي جرام تحسب ناي بوزحي كنا دخايا تحسب حتى ناي حديات خو to move to زنارة undemocratic كم زال emotional مدرك منو ضيق ስለዚህ ከመሆኑ ደሪው ወሳነና የተግባር ዝብል ካን ቀሲሉ በቃ አነ ተላዕሎ አመራርሃ ሙሉ ኩሉ ተቀበሉ ሀይዲ ዝብልነት የብለኝ ዋሐስ ይደል ነይሩ ነፃ ኮይኑ ድሕነት ዝረጋግፀሉ ሓደ ከዓ ዘሳግሮ እውን ማለት እዩ ስለዚ ትዲኤፍ ሰራዊት ትግራይ ከም ዋሐስ ክሪኦ ይደል ነይሩ ወይ ዝድሌት እዚ ኣይተረድዎን ወይ ክርድዎ እውን ይድልይን ወይ ድማ ተረዲኦሞስ ናይ ጥቕሚ ጉዳይ ክኾን ይኽእል እዩ ኣይደኖ ኩሎም ዝወሰኑ ዘይምርዳውን ክኾን ይኽእል እዩ ዝብለና ተለኒ ተረዲኦም ዝኣተዉ ከዓ ክህሉ እዮም ስለዚ ውሳነ ግልፂ ነይሩ ነቲ ሓደ ቡድን ተቢልካ ወጊንካ ኣለኻ ማለት እዩ ትግራይ ዝተኸፍላ ኣለኻ ማለት ከፋፍላ بخاف طرح يكون تخفافينه كم حد زيقا وون تخفافيلي او زو غداي زي معناتي سلازت تديف زنوره وي سراوي تግራይ زنوره تسفا استاغيرم قتلمو معناتي ስለዚ ናይዚ ሁሉ ጸገምና ሕዚ ፍጠር ዘሎ ንስዩ ምንጪ የኮንኩን ዘሎ ነቲ ጸገምና ግን ታገርዎ አጋዲድዎ نموصا حجزنا نيري كف ጸገምና نموصا كحجز نيري ነፃ ኮይኖም ናይቲ ህዝቢ ድሌት ሓድለም ተዝኸድ ነይሮም ማሐገዙ ሕዚ ግን ክሕግዙ ይኽእሉ ምዝ ኩሉ ዓቕሙ ባኺኑ ማለት እዩ እንዲያውም የጋሪድ ዘሎ ማለት እዩ ናብ ምግዳድ ኣትዩ በዚዮ ዝርኦም የጋሪድ ዘሎ ማለት እዩ መሳርሒ ኮይንካ لحد ጉጅለ ማለት እዩ ምስላፍ ታሪኻዊ ገይጋይ ግን ጥራሕ 15 ዝወዳደር ክስተት የለና ትግራይ ጥራሕ 15 እዞም ኮርን ካብ ኮርን ብላዕን ዝበሃሉ ኣመራርሓ ኣብ ትግራይ ዝወሰኑ ውሳነ ኣብ ታሪኽ እቲ ሓደገኛ ምናልባት ዓብዪ ስሕተት ድሕሪ ሞት ሃፀይ ዮሃንስ ዝዓበየ ፖለቲካዊ ስሕተት ኢና ክንገልፆ ንኽእል ኢና ንምንታይ ኣሁን ዝለክ ዘለኹ አንተ ዘልዕለልክ ነገር ነይሩ ናይ ምክፋል ናይ ሄት ስፒች ንባዕልካ ምፅልላዕ ተጋሩ ኣብ ደገ ይኹና ውሽጢ ዝነበሩ ነቲ ብሄር ዝነበሮም ሮል ፀወትዎ ሮል ምቅናስ ተፈጥዩ ስለዚ እቲ ብሄር ዲቫይድ ኣብ ዝኾነሉ ሰዓት እዮም ንዝኾነ ፖለቲካዊ ውድብ ንድግፍ ኢና ኢንፋክት ሕወሓት ባዕሉ ዲቫይድ ኮይኑስ እቲ ዲቪዥን ናምንታይ ወሲድዎ መሲል ናይ ከባቢ መልክዕ ትሒዙ ላዕለዎት ኣዘዝቲ ብፁዓን ገይሮም ንባዕሎም ሕገ መንግስት መኽበርቲ ገይሮም ዘቕርብሉ ነገር ክህሉ ይኽእልን ሓሶት ሕገ መንግስት ዝኽበር ንባዕልኻ እውን ኣብ ትሕቲ ሕገ መንግስት ወዲቕኻ ብሕግን ብስርዓትን ክትምራሕ ትኮይኑ ናይ መንግስቲ ዓቕሚ ደንቢ ኣለና ዝተቐመጠ ሰራዊት ናይ መንግስቲ እዩ ዝብል እቲ ደንቢ ትቕበሎ ዶ ተቕበልና ካልኡ ጉዳይ ክነፅድቆ ፀጥታ ምክር ቤት ከፅድቆ ብምሉእ ድምፂ የፅድቑ ድሓር ተጣዓሰ ሰብ ተልዩ ተጣዒሰላ ኣለኹም እዚኣ ትቀየር ኢሉ ይምፃእ ናብ ካቢነ ምፃር ቀይሮ ካቢነ ዘፅድቆ እዩ ናይ መንግስቲ ሓይሊ ተጠቒምካ መንግስቲ ክተወርድ ዝግበር ምንቅስቃስ ሓደገኛ እዩ ጥራሕ ዘይኮነስ ህዝብና ካብቲ ኣትይዎ ዘሎ መከራ ናብ ዝገደደ መከራ ዘእቱ ስለ ዝኾነ ጌጋ እዩ ጥራሕ ዘይኮነስ ገበን እውን እዩ ካብዚ ቀልጢፍና ንውፃእ እስተዋ ትእዛዝ በዚ ጉዳይ እዚ ዝግበር ምንቅስቃስ ገገሊኡ ላዕለዋይ ሓላፊ ከይተረፈ ድንገት ግጭት ተላዒሉ ሞ ካብ ቁፅር ተወፂኡ ሓደ ነገር ክንከስብ ኢና ዝብል ከም ዝህሉ ይኣምን እየ ጌጋ እዩ ኣብ ናይ ትግራዋይ ግጭት ብዝኾነ ይኹን መንገዲ ዝጥቀም ትግራዋይ ይህሉ ትምረርኩም ኣብ ታሪክ ትግራይ ትምዝገብ እያ ጥሪ 15 መፅኹም ትግራይ ሓደ ዓቕሚ ዝበተንኩም መፅኹም ትግራይ ይቅርታ ሕተቱ ነምበር 1 ቢኮንዲሽን ይብሉ ሕደጎ ዝብሉ ፖለቲካ ጨዋታ 13 መሸውዒቲ ያ ገለም ሕደጎሱ ፖለቲከኛታት ይርድእና ይታም ደለኹ ካብ ስልጣን ዝተኣለ ሓደ ፍንቃል ናብ ጠረጴዛኡ ንምልሶ ኢና ናብ ስልጣኑ ገይሩማ ላጓየኹም ብጥይት ገይሩማ ይኹም ቶም ዘጓየኹም ብፆት ምንኣኹም ይቀሩ ካብ ላዕለ
ساتم أنا مساهم خوينهم بوليتيكا تجراي كين سرح زقوينا زنور سواتيهم بوليتيكا تجراي ملك كي تحس حزاب كي والد عنقوف زنور بطوتكم يوم سلطانهم تبعيسهم ساس فاكت بريستورسهم تبعيسهم ساس فاكت عب تاريخ تجراي كل صحفي يمررهم أنا نقوله حقوسي ولا كبري ولا كل صحفي وتهدراو ما فنكل غيرهم وينبر يسكم السا يكرو تحتو تملسوا نعم جمرة دحلو مساهم لنا نكون سوينا تعتق حيل دقهالي عتقاتهم TBS TV أجمع تجراي أيخون إنه تنحني خان تدفع في خان حدا خوين خاون مفتوح فيديو كاب زبل أمنت نخلهم عينة أفلالات ما خلاي بايتها ويجراي إراك فتر يفتن بس مسار الدماغ قوام الزوم عزز سراويت يكون مكفال مريحنة حوحات حزب جبوت أب إدهز بتجراي نزل لا أصعدافيت حتى من السدوب بزبل مرأيات أمت حلوف عمت خمس قنيات نستد حزو سنة العلوة عزز سراويت عبو شافات حزقة كتافة أزجبر زلوا درق بوليتكاو بهلنا مخانو زنجر حتتا السنادي نيرو إذا حتتا مساي أنت زي خوينخا دما أنصاريخا زد مصر إزحازة ندخون بوليتكاو بهل عدنان نهلا منفس مريحنتنا زنك فيو كم زس عبدا جبنا كنقرب لكم مسائخا وأنصاريخا من قد عرسقت لا حوحات بكل تجمعوا كل تي حوحات اللي نزولوا حق خزارب أوار حليفو دخلنا بزم أوار حزيهم زتر أي حقي ادخلتي أم ببوغنهم زبلوا حق يكونن زتر أي حق أنت حلوه كل تي أم كمان تهلو مدرخن ممرح كم زي متونن نسبة تجراي زلوا من عقاد كندينا يلعلم خانون يو سلزن عقوا نسراوي تزبة تجراي ومسانا إخا وأنصارنا إخا يلموه تجاجيهم نزبلا مريحنا سراوي طب مريحنا تأجدمو قبل علم قدما يمرحوا ولو إذن عقاد زي ما بجس زلوا يمس حوحات قويتاتنت بوليتيكا تجراي تما أجيرو فرق كفل زمن سلاز حلفة استفدت أغلى منفس إذا مساي إخاوي أنصار إخا زبل سنة موجت رايز الرداء زقرفة بوليتيكا ومدرخ وليدو إذا من قد عرسقت لت حوحات يو مخفال حوحات مقدال عقم حوحات مخانو رايز يكونس مقلال زبان حزب تجراي ون مخانو أتكور مريحنات نايت ودب استرد أي مثلا حزب تجراي أكل دموق يكون حساس تاريخ تودب كوينو يمتيو تودب نز تاريخ وقت أمي بأبغاو كي تتقاموا لهم زحلفوا مؤلات بزحات يوم فقرن حقوفن حزب بزلع على إنك تحزو كبار هي بنبر تنقل عيت تشانلو محنق أسك خوني منورون حزب تجراي ودب زبل تخكلنيا أبهلا عدمن زبنن تاريخن أوانن كم زصلو زتردو أي مسلون إذا سلاز خونه ونيو نحسا وفلالا ينتفتر مدرخاو فتنا أنت قاتمون زي نبور كنتات انت قصتن أبي كند هاي الكاسم عخا كل أكل سجمي جوع زي مقبار مساء إخاوي أنصار إخا زبحال سلاين مقلاش سخيد من قد حز من قد عرسقت له حوحات يخون له حوحات كم حدا بوليتيكا وتكال إذا حزبي أبسلي حسابات حسابو أقربو بحساب موجيتون تماجيتون كسعرن دا الله ومبر عصو بتخكلنيا دمص حزب تجراي دا اكو سنه الله ومبر كم مسح سبيتي ابطلع قلقل تبتينو كنتو قترف قبو اينبرن صلا زمن طلو طروسن كخون ززر خوا غواسا زلحوا طيل قريم كخون عوالا صاوتلا اب غدنا استرخبت اقح كخون قبو اينبرن يخون مبر سغا نبسونا بلع تعغستي انطاطعنا خونه مدماصن ملكتا كالوت مكتتالن ابيو اليلون اتدغزل حساب مو يترف ابلع الفرق زخون ابال ماخلاي كوميتو چكان فرد فريدو بمنقد حيل مقدال بأنفذ زبان كان مقلالي سجم له مساء إخوي أنصار إخا زبل مرأي كورنا مسخان زخون ون يطف أنصار كاكاب زخون ون يطف دمر وصيتو كل خازي اللي خاي يقبر من قد عرسقت له حوحات يقون أبي تجراي يفلقيو مقدال عقم حوحات مفراس تكالاونة حوحات مدفع مرحت حوحات وزته قداي حدا بوليتيكا ودبت رايك خون تاريخ أي فقدلون إذا خون دنير واي نبرن كالي حتى أيو حوحات جن قنادن سوادن ودبيو أبي تجراي أبز ودب زز فتر أو أنتاو خنا على تاو بقت تاو وي بتزاوري نتز بزحس خوين له حوحات بعل جزيف سلوا مخانو مجلس كابرو يود عوحك إنبر كم حسن فقرة تودب أي بجسن أتسأجم إذا خمس زبل عدل من تايتو علو زبل حتى أبي من ملاسيو حزب نبرة ودب كساب زمسل تجراوي نزل فلفل كابز ودب تراي كساب زمسل بحتاو فلفل كله عينة حساب كابز ودب زت راح كساب زمسل خور ميميز بلا بوليتيكا وبهل التفاتير وتاني حيو زي حدا مجلسيو كنتات أنت حمق أنت له مساء خوي أنصار إخا زبل السنة موجت زي فلفل مخانو أي فالكان زي فكر منفس تجاجل لخا زي فكر مدرخ أنا خالق حساب اللي مبال زنورت حساسبا إزمن قد عرسقت له حوحاتيو كبري يقدل له عقمي حنشش له عدلي يمكن له ببعلات عاوز ولو كادراوي روحتاتن دمص زي بولم بوليتيكا وموتاتن يتأناقد له أبي زي لك بوليتيكا نجرحو متي قدما من اسي تجراي نتودب كما أبو حقو زنوغرو زانتا روحو زانتا جيرو يقطرو له يلن أبي لبونا تولدو كابن عقد كساب صلات تلطط رحقات زلو يمثل يقدل يزلو علتاوي اتسمو كيترفا غزياو زبحال ناي بريزيدانتነት ቦታ ዝፈጠሮ ጎነጽ ምክትለ ቦምበር አስኢኑ ወሎ ጌታቸው ረዳ ድሕሪ ሕዚ
ወይ እቲ ብስሙ ዝጽራ ሓደ ክንፍ ሕወሓት ቁመና ዘለዎ ገይሩ ንዑ ሒዙ ክመጽእ እንተዘይክኢሉ ኣብ ጎኒ እቲ ከም ክሓድን ባንዳን ዝቆጸሮን በዚ ዝኸሰሶን ሓይሊ ኮፍ ክብል ዝኽእል ይመስልን እቶም ካልኦት እውን ከምኡ ኣብ ዝጎነጽ ዝተረፈ ዋላ ሓደ የለን በዚ ቅርሕንትን ውጥጥን ዝኸስብ እንተሎ እናተሓርጎተ ዝጸርፍን መድሃልትን ዘቃልሕን ጠቐነን ጸለመን ዘባዝሕ ስንኩል ተወላዋላይ ወይ እውን በዚ ተቃርኖ መሪሕነት እዚ ኣቢሉ ኣብ ውድቀት ትግራይ ዝኸስብ እቲ ዝፍለጥ ደጋዊ ሓይሊ እዩ እዚ ክልቲኡ ሓይሊ ግን ኣይፍረዶን እቲ ፈላማይ ኣጀንድኡ እዩ ዘብሰለ እቲ ካልኣይ ኣብ ኣጀንድኡ እዩ ዝወዓለ እዚ በርዚ ዝኸፈተ ግን እህልካ ምስማዕ ዘይዓደሎ ዘተንደረድርን ውርደት ዝመስሎ ምሳኢኻ ወይ አንጻሪኻ ዝብል ጸቢብ መርአይ ኣብ ግንባሩ ዝተኸሓለ ውድቀት ፖለቲካዊ መርአይ ዝሓዘ ትውድብ እዩ እዚ ድማ ደጋጊሙ መንገዲ ዓርሰ ቅትለት ሕወሓት ኮይኑ እዩ ሕዚ እውን ተጠናኺሩ ይቕጽል ዘሎ ይመስል ጉባኤ ተሪፉ ትውድብ ምስ ጉልበቱ ተዝቕንዶ ኣይመሐሸን ትብል ጉባኤ ይውድብና ካብ ጥፍኣት ኣድሒኑ ድማ ይብሉኻ ካብዚ ጉባኤ እቲ ኣባልን መሪሕነትን ትውድብ እሞ ይትረፍ ዞባ ከም ዞባ እኳ ዘይተሳተፈሉ እዩ ነባር መሪሕነቱ ማእኸላይ ኮሚቴኡ ቁፅፅር ኮሚሽኑ ብሓፈሻ ቀሊል ዘይበሃል ዓቕሚ ነጽይግዎ ግን ተኻይዱ እቲ ዘይካየደ ሓጥእ እቲ ዘካየደ ጻድቕ ወይ እውን ብግልባጡ ምግባር ኣይከኣልን ዕላማ ዝጽሑፍ እውን ፍርዲ ንምቕማጥ ኣይኮነን ውጽኢት ምግምጋም እዩ ግን እዚ ጉባኤ እዚ ባእሲ ፈጢሩ ዓቕሚ ጉዲሉ ንሕና ንሶም ነባሂሉ እዚ መባእሲ ርእሲ ክኸውን ደነይርዎ ትብል በዚ ተባኢስካ ናብ እግሪ መጽነቲኻ ከይድካ ምምሕፃን ድሕር ዘይተርፍ ንምንታይ ምኽንያቱ ፍሉጥ እዩ ምሳኢኻ ወይ አንጻራኢኻ ዝብል መርአይ ኩለን ዘይርያ ዒንቲ ዝሓበላን ይመስል እዚ ድማ መንገዲ ዓርሰ ቅትለት ሕወሓት ይኸውነሎ ኣብ ዙርያ ፖለቲካ ትግራይ ዘስተንትን ኣካል ይኹን ፍታሕ ዘናዲ ሓይሊ ጉዳይ ሕወሓት ሙሉእ ብምሉእ ብምሕዳግ ኢግኖር ብምግባር ትኽክለኛ ምላሽ ክረክብ ይጽገም ይኸውን ቅርሕንቲ መሪሕነት ሕወሓት ሸተት ኢሉ ናብ ጀግና ሰራዊት ትግራይ ኣትዩ እቲ ሰራዊት ፖለቲካ ትግራይ ስለ ዝገደሰካ ልዕሊ ዝኾነ ዓይነት ፖለቲካ ውድብ ጸብለል በል ተባሂሉ ከምኡ ክኸውን እውን ህዝቢ ዋጋ ከፊሉ ግን ብቐንዱ እቲ ኣብ ኣዛዝነት ዘሎ ሓይሊ እምብለይ ኣብ መንጎ ክልተ ፍንጫላት ኣትየ ቅዋም ክሕዝ የይሉ ተኣንቲቱ መግለጺ ሂቡ ብመሰረት መግለጺኡ ድማ ኣባይታ ዕጡቋት ኣዋፊሩ ማህተም ክቕርም ተራእዩ ሕጊ ናይ ምኽባር ወፍሪ እዩ ተጠናኺሩ ድማ ክቐጽል ተባሂሉ ዕርዲ ብሄር ኢኻ ዝተባሃለ መሪሕነት ሰራዊት ዳገት ክልተ ቆሎን ጥቕጥቆን ዘባእሶም ጉጅለታት ክኸውን ወሲኑ እቲ ሕዚ ዘይተዋሓጠሉ ተገሊሉ ተኣጊዱ ተወጊዱ ገሊኡ ኣባል ካብ ሰራዊት እናተልዓለ ነናብ ዝኣመነሉ ምኻድ ጀሚሩ እቲ ሰራዊት እንታይ ደኣ ኮይኑ ኣብ ውሽጣዊ ጉዳያት ውናት ሰዋት ባይቶናን ዓረናን ወዘተ ዘያኣቱ ወይስ ከኣቱ እዩ ኢልካ ክትሓትት ይገብር እቲ ቀንዲ ቁም ነገር ሕዚ ከምዚ ዝበለ መንገዲ ውርደት ካበይ መጽኡ ዝብል እዩ ምሳኢኻ ወይ አንጻሪኢኻ ካብ ዝብል ነባር ሕማም እቲ ውድብ ይመጽኡ ሰራዊት ምሳና እዩ ካብ ዝብል ክልተ ዓመታት መመላእታ እርማት የተዋሃቦ ናይ ፖለቲከኛታት ቅዋም እዩ ዝበገስ እዚ ንሰራዊት ሓዊሱ መንገዲ ዓርሰ ቅትለት ሕወሓት እዩ ሰሚርኩም ምርሑ እምበር ኣይትፈላለዩ ኢሉ ህዝቢ ትግራይ ደቂ ሂቡ ናይ መራሕቱ ሰናያውን ተማሕጺኑ እዚ ኣግበሩለይ ኣይበለን ህዝቢ ትግራይ ህዝብና ሓያል ገጢምዎ መራሕትን መራሕቲ እንትጻረፉ ርኡ ኣብ ክንድኦም ደንጊጹ ኣብ ጽፍራኣት ተመወልቲ ሚድያታት ስምሰብ ሰበስልጣንን እናልዕሉ እንትጻረፉ ርኡ ኣብ ክንድኦም ሓፊሩ ሚድያ ዶ ሰብ ይጸርፍ እዩ ኢሉ ክንን ኢሉ ኣብ ኣኼባታት ዝዝረቡ ማዕለያ ዘይብሎም ሰብ ናይ ምውራ ዘረባታት ርኡን ሰሚዑን መሬት ሃሂላ ክትውሕጦ ክሳብ ዝምንሓን ኢኹ ናይ ዝኹሉ መዛዘም ቤት ዕየን ማሕተምን ብሓይሊ ምምንዛዕን ኣብ ከይዲ እዚ ሓው ናብ ሓው ተተኪሱ ህይወት ሰብ ምስኣንን ንቡር ምስ መሰለ ምስ ልቦም የለውን ኢሉ እዚ ኩሉ ሰኣን ኮፍ እዩ ሰኣን ዘተ ምሳኢኻ አንጻሪኢኻ ብዝብል ቅዲ ዝተፈጠረ ሕማቕ ዲዛይን መንገዲ ዓርሰ ቅትለት ሕወሓት ይኸውነሎ ሕዚ ትግራይ ኣብ ከቢድ ጽምዋ ኣትያላ ርእሰ ከተማ መቐለ ዓብይ ናይ ፍርሒ ሰግለለት አንጸላሊው ኣሎ ስርዓት ንግዳ ፈሪሱ ቀደሙ እውን ጸገም ዝነበሩ ዕዳጋ ሰማይ ይስቀለሎ ደላላይ ዘመነይ መጽያ ይብለሎ ርኽባ ስድራ ቤታት ዓዲ ለቂቐን ይወጽ ኣለዋ ድኻ ማሕበረሰብ ከብዱ ማይ መሊኡ ይውዕል ይሓድረሎ መንእሰይ ይጠፍአሎ ሰራዊት ይብተነሎ አዲስ አበባ ነስመራን እዚ ጸዋታ ዓያሹ ንቤተን ብዘለዎ ረብሓ መንዚነን ይከታተሉ ኣለዋ ዓለም ነዚ ነገር ክትነግደሉ ትዳሉላ ሰብ ቆለን ሰብ ጉለን ሕወሓት ግን ሕዚ እውን ምሳናን አንጻርናን ዝብሎ ሓይሊ ከም ስጋ ቀረመት ምድብ መዲቡ ከትሕዙ ኣብዛ ጽሑፍ እዚኣ ከይተረፈ ዓይኖም መፍጢጦም ኣለዉ እዚ ሕዚ ኣብ እዩ ጠጠው ክብል እንታይ እዩ ክወልድ ኩናት ወይ ሰላም መልሱ ቀሊል እዩ ኣብ ዝኾነ እዋን ብዝኾነ ተኣምር ኣብ ዝኾነ ዓለም ምሳኢኻ ወይ አንጻሪኢኻ ዝበለ ኣይተዓወተን ዝተዓወተ ብሓባር ኢና ዝበለ እዩ ይኹን እምበር እዚ መትከል እዚ ሕዚ ንሕወሓት ዝረፈደ እዩ ዝመስል ክቡራትን ክቡራንን ንቅዋም ኣዘዝ ሰራዊት ሓዊሱ ቅድሚ ሓደ ዓመት ዝነበሩ ዓበይቲ ኣጀንዳታት በብመድረኹን በብእዋኑን ሰላማዊ ብዝኾነ መንገዲ ክእለዩ ብዘይምኽኣሎም ኣብ ልዕሊ እታ ብሄር ደቃን ዘስዕብዎ ዘለዉ መከራን ስቃይን ጥሜትን ሞትን ልዕሊ ኩሉ ድማ ተስፋ ምቑራፅን ናይ ወለዶ ብርሰትን ንዝኾነ ልቦና ዘለዎ ትግራይ ዘተሓሳስብ እዩ ሰኣን ዘተን ምርዳእን ሰኣን ስኽነትን ህድኣትን ሰኣን ምእንተ ህዝቢ እዚኣ ትትረፈን ምባልን ምጥልላፍን እንሆ ሕዚ ድሕሪ ሓደ ዓመት ኣብ ኢድ ህዝቢ ትግራይ ዘለው ዘቃጽሉ ተበራዕቲ ብሄራዊ ሕቶታት ከም ዘለው ጥራይ ዘይኾነስ ካልእ ናይ ጥፍኣት መልክዕ ሒዞም ይርከቡ ሕዝቡን ተመዛበልቲ ኣይተመለሱን ጥራይ ዘይኾነስ
بتميتن عراويتن يطفلو حزبون جزاتها وحدنا تجري ايترغاغص ان طراي زيخونس حدث اتاون بوليتيكال ملك حيزو حلمنا بمخان يسغاغرلو ابتا زلا قراس تجري كرغاغص زغبو سلامن سناي ممحدارن بزي مرغاصو منسي ببحرن بمدرن يسددلو انصراو عقم زلو ون يفلسلو حتو سالساي زور 7 كاري حتو مهيا مماهران حتو حكمنا نابران تغادلتي وزت حزبون ابوتهم اللو بحفشات تجري ابتا زنبرت تحمق مدرخ نوشتي ناتوت انت لا بيمان صقام زلو صلات ادما عالمي ريو ابزلو مدراولو حزبون بوليتيكاو بحال خ بمعراي ماخلاي بايتا تجري بمصفح نهالوات زابيهرن حزبان بزتفلي وهود نايدق بهر بوليتيكاو يقومنا سراح كسراح اللو نبل حقافين حق انيان زتا بوليتيكاو حالتات تجراي تدحنو لممارص ولا كو انت قونه سلطان زبحاته حيل جن እዚ ኸይዲ ከይዕወት መኻልፍ ኮይኑ ክብሉ ተነሓናሕቲ ውድባት ትግራይ ገሊጾም ሎም ዕለት 6 ዝተፈላለዩ ተነሓናሕቲ ውድባት ትግራይ ህሉ ፖለቲካ መድረኽ ትግራይ ዲበን ሓበራዊ ቁዋም ሂበን ኣለዋ እቲ መግለጺ ከም ዝስዕብ ክቐርብ እዩ ሎሚ ዕለት ጥሪ 14/2018 ዓመተ ምህረት 6 ውድባት ትግራይ ኣብ ዘውፅኦ ሓበራዊ መግለጺ ኣብ ታሕቲ ስመን ዝተጠቐሳ ውድባት ትግራይ ንኹሎም ፖለቲካዊ ሓይልታት ዝሓቆፈ ዝተዓጠቑን ዘይተዓጠቑን ናብ ምስረታ ሓቆፋይ ግዝያዊ መንግስቲ ዘቕንዐ ዘተ ፖለቲካዊ ሓይልታት ክግበር ብተደጋጋሚ ጻውዒት ጌረንየን ክብል ዝፈለመ መግለጺ ዘን 6 ውድባት ትግራይ ነቲ ብብርክ ትግራይ ዝግበር ዘተ ብመንጎኝነት ከሳልጡ ብደንብ ዝተሰየሙ ኣባላት ብውልቆምን ኣብ ናይ ሓባር ውድባት መድረኽን ዕውት ዘተ ክግበር ሰፋሕቲ ጻዕርታት ጌርና ኢና ምስበለም ብተወሳኺ تعوتون عدن حزبن زاد حنون زساجرون عوتات زتات زتفلالي حزبتاتن عدتاتن بمتقاس تجراي آتاتو خبزلنا يحلونا حدقات وتقلو خيد زتا كجبر كند زكال تنقسقشنا إنا قبل قليتهم وسيخوت مجلتي يخون مبر حقافاي حق أنيانا بوليتيكا وحيلتات زتا تجراي اتدحنا له ممارتي ولا انتخنا سلطان بمبحات عديام مفرس وفر حيلي إذا خيد كي يعوت مخالف كوين يبلمو وجلح حتى جارو تأكيبنا خين زتا قداي تجراي بتجارو كيوسن نبرت تسجاجر بوليتيكا تجراي نبسلماون حقاون بوليتيكا وقال سكي ملس بهراو ربحات تجراي نمرقات زتجح حقافاي جزاو منجست كي مسرتن حالي خب محز اب تجراي تفتير زلو كل مداو قلولاو كغادد يسرحلو دحر مبال از غجله بوليتيكاو ميدا تجراي سلماون حقاون قال سعصو بمغبار مسجداماو حيلتات بفلاي مسجدف شعبيان فانون وتادراو صمدو بمفطار يودخدخلو كبل اب مغلصيو ازخخيروم كم زفلت شعبيا كم مفطرو جميرو صره هلوات تجراي زخونه حيل طراي زيكونس بتدغاغامي مسلونا تجراي نمطفا زوفرو حيلتات تلافينو عدنا زبرسن اب تزحلف جونوسايداو كينات ناي بعلو جدز تጻወተን ህዝብና ዝጨፍጨፈን አረመኔያው ኃይል እዩ በለሞ ስለዝኾነ ንሓውና ህዝቢ ኤርትራ ከም ትሕጃ ሒዙ ንባርነት ዝዳረገን ህዝብና ኣብቲ ጆኖሳይዳዊ ኩናት ዘጽነተን ኃይል ዝግበር ዘይመትከላዊ ወታደራውን ፖለቲካውን ጽምዶን ትግራይ ዕዳምበር ጸጋ ይኮነን ከብል ገሊጾም ወሲኹ ድማ ብኻልእ መዳይ ጉጅለ ሕወሓት ኣባላት ኃይልታት ጸጥታን ብውልቃ ፖለቲካ ዝነጥፉ ተጋሩ ይጨውን ይዕፍንነሎ ምስበለ ብፍላይ ነበር ላዕለዋይ አመራርሓ ኃይልታት ጸጥታ ትግራይ ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረን ብርክት ዝበሉ አመራርሓን ኣባላትን ኃይልታት ጸጥታ ትግራይን ከም እውን ነጠፍቲ ማሕበራዊ ሚድያን ኣብ ዝሓለፉ መዓልታት ተጨውዮም ክብል ኣዘኻኺሮም እንትቀጽል ድማ እዞም ወገናት ክሳብ ሕዚና መጋባእያ ኣይቀረቡን ዘለውሉ ቦታ ኣይፍለጥን ምስበለም ብምዃኑ ሕዝብ ዘለው ምዕባለታት እዚ ተግባር ጨውያ ናብ ነቲ ዘይመትከላው ጽምዶ ዝቃወም መራሕቲ ፖለቲካዊ ውድባት ውልቀ መንቃሕቲ ማሕበራዊ ሚድያ ኣመራርሓን ኣባላት ጸጥታ ካልኦት ነዚ ሓይሊ ዝቃወሙ ወገናትን ክቀጽል ምዃኑ ምርዳእ ክኢልና ኣለና ክብል ኣገንዚቦም ብምዃኑ ይብል እሞ እቲ መግለጺ ቀዳማይ ኣብ ልዕሊ ጀነራል ጉዕሽ ገብረን ካልኦት ኣባላት ሓይልታት ጸጥታ ትግራይ ዝተፈጸመ ዓፈና ዕጡቃትን ሲቪላት ተቃለስትን ተጋሩ ኣብ ሰላማዊ ቃልሲ ዝነበረቶም ንእሽቶ ተስፋ ተወዲኣና ብረታው ቃልሲ ከም መማረጽ ዘይብሉ መማረጽ ክወስዱን ሕድሕድ ኩናት በር ዝኸፍት ሓደገኛ ተግባር ስለዝኾነ ብጽኑዕ ነውገዝ ጀነራል ጉዕሽ ገብረን ካልኦት ዝተጨወዩ ኣባላት ሓይልታት ጸጥታ ትግራይን ብህጹጽ ክፍትሑ ንጽውዕ ይብል ካልኣይ ምስ ሻዕብያ ዝግበር ዘሎ ጽምዶ ዝተሰምየ ናብ ኢድ ሻዕብያ ምእታው ትግራይ ማእኸል ኩናትን ዕግርግርን ዝገብር ሓደገኛ ምንቅስቃስ ደው ክብል ኣለዎ ይብል ሳልሳይ ብብርክ ትግራይ ዝተጀመረ ዘተን ብኢዳታውነት ጉጅለ ሕወሓትን ብተሓባባራይነት ግዝያዊ ምምሕዳርን ተኾሊፉ ይበለሞ ይኹን እምበር ዝተሓላለኸ ጸገም ትግራይ ሕዝውን ብሓቋፋይ ዘተ እዩ ዝፍታሕ ዝብል ልዑል እምነት ኣለና ምስበለም ብምዃኑ እውን ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ብዘይ ቅድመ ኩነትን ብማዕርነትን ዝሳተፍሉ ዘተ ክግበር ኩሉ ወገን ጸቕጢ ክገብር ይግባእ ክብል ገሊጹም ራብዓይ ጉጅለ ሕወሓት ብስም ጉድኣት ኩናት ተመዛበልቲ ወገናትን ካልኦት ክፋላት ሕብረተሰብን ካብ ህዝብና ብሓይሊ ክእክቦ ተሊሙ ዘሎ 6 ቢልዮን ብር ነቲ ብኩናት ዝዓነወ ቁጠባ ትግራይ መሊኡ ሒቁ ዝሰበር ነቲ ብኽባን ዕፅዋን ዝተሃሰየ ህዝብና ናብ ዝኸፍአ መከራ ዘእቲ እዚ ኣውጫጭ ዕዳ ንጉስ ስለዝኾነ ደው ክብልን ህዝብና
እውን ኣይኸፍልን ኢሉ ብሄራዊ እብያ ክገብርን ንጽውዕ ይብል እቲ ብሽም ወገናትና ክእከብ ተሓሲቡ ዘሎ ገንዘብ ንውግኣትን ተመዛበልትን ከም ዘይውዕል ብተደጋጋሚ ስለ ዝተረኣየን ጉጅለ ሕወሓት እውን ዘይእመን ምዃኑ ስለ ዘረጋገፀን እዚ ጉጅለ ዝገብሮ ዝኾነ ዓይነት ምትእኻብ ሃፍቲ ቀብሉልነት ይብሉን ይብል ሓምሻይ ንሕና 6 ውድባት ፖለቲካ ተኸታተልትን ቀጻልነት ዘለዎ ቃልስታት ስለ እንገብር ህዝብና ቀጻሊ ኣብ እንገልጾ ፖለቲካዊ ቃልሲ ሓቢሩና ክቃለስ ንጽውዕ ብምባል ብብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ባይቶና ውድብ ናጽነት ትግራይ ናጽነት ዓረና ትግራይ ዲሞክራሲን ሉዓላውነትን ሳልሳይ ወያነ ትግራይ ሳወት ትንሳኤ ሰብዓ እንደርታን ውድብ ወለዶ ትግራይ ወለዶን ዝወጽ ሓበራዊ መግለጺ ይሕበር ዜና ወጻኢ ፕሬዝዳንት ግብጺ ዓብደልፈታህ አልሲሲ ንፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳይ ማይ ኣባይን ዘርዮ ተበግሶ ዘለዎ ምስጋና ከም ዝገለጸሉ ተሓቢሩ ትራምፕ ኣብዚ ቅንያት ፍትሓዊ ክፍፍል ማይ ኣባይ ዝምልከት ኢትዮጵያን ግብጽን ንምሽምጋል ተበግሶ ከም ዝወስድ ዝፍለጥ ኮይኑ ፕሬዝዳንት ግብጺ ኣብቲ ኣብ ስዊዘርላንድ ከተማ ዳቮስ ዝተኻየደ ዓለም ለኻዊ ቁጠባዊ መድረኽ ምስ ትራምፕ ተራኺቡ ኣሜሪካን መርገጽ ግብጺ ኣብ ድሕነት ማይ ምድጋፋ ከም ዘድነቆ ተገሊጹ ፕሬዝዳንት ትራምፕ ኣብ ጉዳይ ማይ ንግብጺ ንዝገበሮ ደገፍ የመስግኖ ክብል ብመንግስታዊ ቻናል አልቃህራ ኒውስ ኣብ ዘውፅኦ መግለጺ እዩ እዚ ተሓቢሩ ዘሎ ትራምፕ ብ16 ጥሪ ኣብ ዝሃቦ መግለጺ ኣሜሪካ ኣብ ሞንጎ ግብጽን ኢትዮጵያን በሰንኪ እቲ ንነዊሕ እዋን ጸንሐ ምስሓብ ዳግም ናይ ሽምግልና ጻዕሪ ንምጅማር ድልውቲ ምዃና ገሊጹ ምንባሩ ዝዝከር እንትኸውን ኣሳስ 6650 ኪሎ ሜትር 4132 ማይልስ ንውሓት ዘለዎ ሩባ ኣባይ ፍልፍል ጎነጽ ዓድታት ኮይኑ ይመጽኡ እዚ ሩባ 11 ሃገራት ዘዋስን ኮይኑ ብሩንዲ ሩዋንዳ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኬንያ ዩጋንዳ ታንዛኒያ ኢትዮጵያ ኤርትራ ደቡብ ሱዳን ሱዳንን ግብጽን እየን ካብዚአን ኣዘራራብ ዝኾነ ግድብ ህዳሴ ኣብ ሩባ ኣባይ ዝሃነጸት ኢትዮጵያ ቀልቢ ዘን ሃገራት ብፍላይ ድማ ግብጽ ሲሒባ እያ መጽያ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሰማያዊ ኣባይ ዝርከብ ዓቢ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ድሕሪ ናይ 14 ዓመታት ህንጸቱ ዛዚሙ ምራቑ ግብጽን ሱዳንን ኢትዮጵያ ኣብ ምምልላእን ኣሰራርሓት ግድብ ዝምልከት ብሕጊ ቀያዲ ስሉሳዊ ስምምዕ ክትበጽሕ ንነዊሕ እዋን ኣጻውዒት ክገብራ ምጽንሐን ማዕኸናት ዜና ገሊጸን ኣለዋ ኣብ መወዳእታ ቲቢኤስ ቲቪ ስሩዕ ፈነወ ካብ ጀመረሉ እዋን ፈሊሙ በቦርሑ ፍሉይ ናይ ትኩረት ኣንፈት እናነጸረ ዜናን መደባትን ቀሪጹ ኣብ ምፍናው ምጽንሑ ይዝከር እዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ጥሪ ኣብ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ዝቐጸሉ ዓበይቲ ህዝባዊ ጸገማት ሕዚ እውን ስፍሓትን ዕምቆትን ወሲኾም ይኸዱ ምህላው ኣምስዒቡ ብቀንዱ ኣብ ልሂቃንን ፖለቲከኛታትን ተዓዲ ዝረኣዩ ዘለዉ ከም ሰብ ንሰብኣዊ ልዕልና ምክባርን ከም ዓዲ ድማ ዘተን ብሄራዊ ምርዳእን ዓንቀፍቲ ዝኾኑ ቃላት ዘይእድቡ አንደበታትን ክእረሙ ኣብ ምትሕሳብ ትኹረት ጌርና ኣለና ትግራይ ካብ ኣትያቱ ዘለኽሎ ምዳው ጸገም ክትወፅን ህዝብና ናብ ግቡእ ክብሩ ክምለስን ኣብ መንጎ ኣሕዋት ክህሉ ዝኽእል ሰናያ ኣገዳሲ እዩ ቃል ዓጽሚ የብሉን ግን ዓጽሚ ሰብር ይበሃል ልዕሊ ኩሉ ድማ ቃል ታሪኽ እዩ ሕዚ ኣብ ጸገም ኣብ ዘላ ትግራይ ፈጺሙ ክህሉ ዘይነበሮ ባህሊ ምጽርራፍ ምጽልላም ነንበዓልኻ ምጥቃዕ ወዘተ ሎሚ ፖለቲካዊ ረብሓ ዘመዝገብኻ ዝመስለካ ፖለቲካዊ ነጸብራቓት እንትኾኑ ኣብ ታሪኽ ሓዲጎምዎ ዝኸዱ ቅርታታት ነቲ ህዝቢ ኣብ ቀጻሊ ዙር ምጥፋእ የንብርዎ ኣለዉ ዘይእድቡ አንደበታት ንህሉ መድረኽ ዘለዎ ምዕናዊ ግደ በብዕለቱ ንሪኦ ዘለና መዓት ህዝብና እኹል ምስክርነት እዩ በዚ ምኽንያት ቁመና ብሄር ናይ ደገ ድፊትን ሓደጋን ንምክልኻል እሞ ይትረፍ ኣብ ውሽጢ ዝፍተሩ ዘቤታዊ ጸገማት እውን ንምእላይ ዘኽእል ቁመና ይሃሰሎ ሓሳብኻ ብናጻነት ስርዓትን ምግላጽ ንሰብ ከም ሰብ ምኽባር ብምኽንያት ፖለቲካዊ ቁዋምን ውግንናን ክብሪ ሰብ ዘይምትንካፍ ወዘተ ክብሪ ዓድን ህዝብን ከም ምሕላው ይቁጸር እዚ በብዕለት ዓዲ ዘፍርስ ዘሎ ሓደገኛ ባህሊ ንክቕረፍ ሎሚ ብስዕብ ትሕዝቶ ክነልዕሎ ኢና ትሕዝ ዘሎ ኩነታት ኣብ ዝኾነ ይኹኑ ኩነታት ብርግጽ ካብ ናይ ሓይለ መልጢ ወታደራዊ መንገዲ ፖለቲካዊ መንገዲ ዝስዕር ኢለ ዝኣምን ካብ ናይ ከባቢ ጸርፊ ትግራይ ንእሽቶ እያ ኣብ ልዕሊ ምንኣሳ እምባታት እናቆፀርና እንድሕር ንእስና መናእሰይ ናይቶም ደገዝማታት ናይ ትግራይ ታሪክ ኢና ንደግም ንብሄርነት ዝፅዕር ሕብረተሰብ ትሕቲ ብሄር ኣጀንዳታት ክሽከም ይብሉ ትሕቲ ብሄር ኣጀንዳታት እዮም ሌባ ዓዲ ይብሉን ክነግረክ ሌባ ዓዲ ይብሉን ዝኾነት ዓዲ ክፅውዕ ይኽእል እዩ ሌባ ግን ዓዲ ይብሉን ሕዘብ ትግራይ ዘሎ ኩነታት ብፍላይ ብመሪሕነት ህወሓት ዝግለጽ ኣብ ክልቲኡ ፍንጫል ብዘለው መሪሕነት ህወሓት ብርግፀኝነት እውን ናይ ክራይ ኣካባቢ ፖለቲካል ኢኮኖሚ መለስ ዝተንተኖ
خراي أكابي جزاء دربي ناتو مجلس تاتي سلازي زخانة إمباناتي زخانة جو زيناتي بزول نفس معتاو النتك أتيولون توديو بوليتيكاو من قدي كالس يزقبوه إلى أمن مهور حسابي زه حسابي ملهو أنا نأمنت أكلت مهوري أبزخون يكون مدرخ حساباتي واولو يم ناي حساب حسرات يلن مهورجن حسابي زهب كون لعليكونا الجامو انتقال علي أو حبرت سبك فتر زخيل ناي قالسي كونتاتيو نحد مدرخ زوسنو سلازك سمع يزلو زي تبهال النيرو زبهال نجار يلن دحرق زي تبهيلو نيرو جن زي تسمع وخينو تارك فردي ندرادر ولا لنا ندرادر نزراربي ولا لو مهورات أبز قد يزي أم زرارو زلو أم مبزحتو أنا سمعه بعل برت حيزو ورديا أنت خينو مهور مصيو مس بعل برت أب حتصير زي لو زي خمسة خلي ግን ካብ ሚሊታራይዜሽን ይውፃእ ፖለቲካ ትግራይ ንብለ ለና ምሁራን ነቲ መንእሰይ ምንቃሕ ትዘሎ ኩነታት ክፍለጥ ኣብ ምግባር ልዑል ተረኦም ክፃወት ኣለዎም ኢለ ይሓስብ ኣተሰላም በለኺ ክልተ ደቅና ነዋዲኺ ውልድን ዋላደ ነባልዕኺ ዓዲ ሓወስ ነይሩ ዓዲ መርዓ ዓዲ ዓበይቲ ዓዲ መንእሰይ ነይሩ ዓዲ ቆልዓ عد تستاين يروح عد طعام أنت تقول لا يعلو تزبنا سلام يبلالو كبرانن زيناتاتنا تكتاتلو صنحهم يمسل نيرو مسترف مدلوات بي اصحابي رحمنا صنحو سلام